راديو إيرنا. كبرات سمعتنا نايلوم زينا أنه فلما أرستاتو بصوة قدس أبونا أنطونيوس نسيمته زي حقاوي باتريارك وكيزوم سودان ناب كبير قلولاو كتم رحت خيلي أكبل قدامي منيسر عبد الله حمدوك قليتو أب سودان زمدبتو تهدراو معسكر مسناخل زقات أما روسيا مس جيبوتي تزتي أرستات زينات كتاتلو تصنيحكم كبرات سمعتنا زرزراتي غتصل أبناي جزا محير زركبو باتريارك أرثوذكس توحدو بيت كريستيان إيرترا بصوة قدس أبونا أنطونيوس حقن سرعتن بيت كريستيان بمتحاس نزتفتسمه سيمته حدش باتريارك وجيزم أبونا أنطونيوس ساب عرات كوينوم بزتسأل فيديو بزم محلالفو حتصير ملختي وي موتي ويكا جبن انتلني تراتي عنت زي كوينو كالك كشيام حق بيت كريستيان سلا زي كونه وجيزير لقيلام حقاو باتريارك نايتا بيت كريستيان بصوة قدس أبونا أنطونيوس نسات 16 عامتات أما حير النهالو بهقدف زمرح سينودوس بزي حقاو منقد زمرتهم رابعي باتريارك أبونا ديوسكوروس كاب زموتون شادشاي عموتو حاليفو غنسو بزي باتريارك يتصنيحو جنرالاتن منيسراتن أبسترغبلو بعسر 3 سنة أبونا كيرلوس مبال حمشاي باتريارك نمغان سلطان تركيبام كانناو منبر ببسنا أهجر سبكتات سمين أمريكا أوروبان ماكلاي مبراغن أغديمو بزوتصو مجلسي بزي كانوناوي أبو نعسر 6 عامتات زختيمام نهزبن بيت كريستيان توحدون أم بتتانا بصيح مازلو باباسات نقول سناي مخرن منفساو تصوعيتاتن شلل بمبال زي حقاوي حمشاي باتريارك نمشام كقبرز صنح من كسغاس كونين ويو كانناو منبر ببسنا أهجر سبكتات بزي كازي እዞም ንርእሶም ብዘይ ሕጊ ቅዱስ ሲኖዶስ ኢሎም ዝሰሚዩ ብጽንዖም በስልጣን ቅዱስ ስላሴ በአፍ ቅዱስ እንጦንዮስ ዝተወገዙ ቦታት እቲ ሒዞሞ ዘለዎ መደብ ሕጂውን እንተኾነ ከምቲ ኣብ ዓመተ 2007 ኣብ ሽመት ዘይሕጋዊ ራብዓይ ፓትርያርክ ዘጋጠመ ንልኡላዊት ቤተ ክርስቲያን ዘፍርስ ንሃዋርያዊ ሰንሰለት ዝበትኽ ሕጊ ቤተ ክርስቲያን ዝግህስ ከቢድ ዕንወትን መበስሳንን ድማ ዘስዕብ ሓደገኛ ምዃኑ ብትሪ ከም ዝቃወሞ ኣፍሊጡ سودان بسنكز زكايت زلو نعبي ناب كبير كالولاو كتمرح كمتغل قدامي منيسر عبد الله حمدوكات انكيغو نسو بتلفزيون تهاجر ابزم محلالفو ملختي سودان تاعت وزلا ناي بوليتيكام قطبان صغناتات نخيعوت دغفتي نايتي زودغ سرعت زخون وغنات ادمان نعبن يساور لو كبل وقيسو سودان نام ندادي زغبر زنبره دغوما دو كتبلو دحر موسنا وغاتات ندادي بلعلي 350 ميزاويت دحر معراغو حزب تهاجر بفلاي دما نبرتي كتما خارتوم غودناتات بمعصاو ناي تقاومو سلفن نعبن امكياد يركبو مرغغا واغاتات مسرتاو مغبتاتنا لخت نغراتن كوم دما بمحياش نابران بمطلاب نسرعات البشر زالي حزباو نعب السودان دحرغلت عامتو بزح لوطتات سلازيراي داغم يلعلا لوكبليوم نتي سلفتات زمرح زلو سوداناوين زغلصو ኣብ ሱዳን ኣብ ዝዋንዚ መጠን ዝቕባበ ባጤራ ኣሳት 380 ሚታዊት በጽሑ ይርከብ ካርቱም ኣገልግሎታት ኤሌክትሪክን ማይን እውን ብስሩዕ ናብ ዘይትረኽበሉ ኩነታት ወዲቓ ምህላዋ ዝተፈላለዩ ጸብጻባት ካብታ ከተማ ይጠቕሱ ሩስያን ጅቡትን ናብ ሓያሎ ጉዳያት ዘተኮረ ዘተካይደን እዘን ክልተ ሃገራት ኣብ ንግዲ ወፍሪ ቁጠባ ሕርሻን ካልእን ዘተኮረ ዘተ ከም ዘካየዳ ዝተገልጸ بمنيسر قدات وصاي محمد علي يوسف زمراح لعلواي لوخ منغسي جيبوتي ناب روسيا بزبصح ليو نجيبوتاو مزنو بزحلف سمون ام موسكو زتاناغده منيسر قدات وصا روسيا سيرجي لافروف زمدنا خلتين هاجرات ناب طرزن مبصح بوغن روسيا دليت كم زلو غليصو حيالو كوبانياتات روسيا اب جيبوتي وفرن مكياد دليت كم زلون زغلصت منيسر هاجرو مساغرات افريقا زلو زمدنا بمترار أبوزح مدايات كتتحبابر كمتدلي أفليتو منيسرات قدات وصاي روسيان جيبوتن زات زكايدو روسيا مسرعة البشر بمسمع أب سودان قماقم بحري كتانصوز مدبت مدبر حيل بحري بوغن مساغر منغس السودان بدهوغت إموابزلو أوانيو روسيا نتب سودان كتانصوز مدبت حيل بحري نابكالوت هاقرات تزوباناي مساغر دليت كمزلوا وتعدروان تنتنتي كغلصو قنيميم اتا هاجر نتا مساغرات معراب مقداو زيبلا إرترا بقدامنت عينا كم زنبرت لاون تقيسوم
ኣብ ጅቡቲ ማዓስከራት ኣሜሪካ ፈረንሳይን ቻይናን ክህሉን ከሎ ሩስያ ድማ ኣብ ግዜ ሕብረት ሶቪየት ዝነበራ ጽልዋ ናብቲ ዞባ ክትመልስ ከም እትደሊ ብተደጋጋሚ ክትገልጽ ጸኒሓያ። ኣብ ሱዳን መደበር ሓይሊ ባሕሪ ንምህናጽ ኣብ 2017 ምስ ስርዓት አልበሽር ኣብ ስምምዕ እኳ እንተተበጽሐ ድሕሪ ውድቀት ስርዓት ስልጣን ሒዙ ዝርከብ ዝምድንኡ ናብ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳ ናዛዝዩ ዝርከብን መሰጋገሪ መንግስቲ ሱዳን ነቲ ስምምዕ ዳግመ ግምት ክገብረሉ ምዃኑ ኣፍሊጡ እዩ። ዜና ኣብዚ ይፍጸም። እዚ ሬድዮ ኤረና ድምፂ ራድዮ ኤረና እዩ። መብጽዓ ክትግበር እምበር ክሕደስ ኣይኮነን ዘለዎ። ይርጋ ኣለም ፍስሓ ሬድዮ ኤረና እታ ምእንቲ ሙቓም ሃገርን ርግኣት ህዝብን ኢሎም ዝወፈሩ እሞ ብህይወቶም ናብ ቤቶም ዘይተመልሱ ደቂ ህዝቢ ክዝከሩላ ዝሰረቑሐት ዕለት 20 ሰነ እነህትኣት ያላ። እዚ ዕለት ኣብቲ ዝጸንከረ እዋን ምንባሩ ዝንገረሉ ስርዓት ደርግ ንምጥፋእ ሰውራ ኤርትራ ናይ ዓቕሙ ጥርዚ ዝተጠቕመሉ ሻድሻይ ወራር 1982 ዝተኻየደ ኩናት ህይወቶም ዝሰኣኑ ኣሽሓት ተጋደልቲ ደቂ ኤርትራ ምኽንያት ብምግባር ከም ዝተሓርየት ጽሑፋት ታሪኽ ይነግሩ። ቅድሚኡን ድሕሪኡን ንስለ ሃገር ከም ዝተበጀዉ ዝተኣመነሎም ዜጋታት ጥራይ ከዓ ኣብ ታሪኽ ዝኽሪ ዝዕለት ክጽምበሩ ይፍቀደሎም። ንመስዋእቲ ኣፍልጦ ዝህብ ግን መን እዩ? ረብሓ ሃገርን ህዝብን ኣቐዲሞም በጃ ንምዃን ህይወቶም መሕሊፎም ዝሃቡ ምስ ርእሰ መሪሕነት ውድብ ወይ ገዛኢ ስርዓት ስለ ዘይተቐደዉ ንቦታን ስልጣንን ውልቀ ሰባት ኣስጋእቲ ኮይኖም ስለ ዝተረኽቡ ንዕላማን እከይነትን መራሕቲ ስለ ዝተቃወሙን ዘቃልዑን ካብ መገዲ እከይነት ከልግሱ ስለ ዝመረጹ ምስልዩነትን ወፅዓ ህዝብን ይኣክል ስለ ዝበሉ ብኸትሪ ባህድንን ጭውያን ህይወቶም ዝሰኣኑ ደቂ ህዝቢ ሰማዕትነቶም ክሕድግ ስልጣን ዘለዎ መን እዩ? በቐንዱ ሰማዕትነት በገዛእ ፍቓድካን ድላይካን ምእንቲ ድሕነትን ረህዋን ምእንቲ መሰልን ቅሳነትን ካልኦት በጃ ምዃን ዘውህበካ ኽብሪ እምበር ብኻልኦት ዝዕደል ማዕርግ ኣይኮነን። ወይ እውን ምእንቲ ውጥን መራሕቲ ንስለ ዕድመ ስልጣን ዓመፅቲ ተቐሲብካን ተኸብቂብካን ኣብ ዝኣተኻዮ ኩናት ህይወትካ ምስኣን ማለት ኣይኮነን። ኣብ ሰማዕትነት ወሳኒ ኮይኑ ንረኽቦ መራጎድን መነጻጸርን ሓሳብ ብድልየትካ በጃ ካልኦትን ዋጋ ዕላማኻን ምዃን ዝብል እዩ። ኣብታ ንብዓት ሓራግፅን ሓበና ምሰሉታትን ከምውን መብፅዓ ቐጠፍትን ክሓትን ዝያዳ መድረኽ ዝረኽበላ ኤርትራ ግን ኩሉ ነገር በግምጣሉ እዩ። ዓመፅቲ ግብሮምን ትልሞምን ርእሱ ኽኢሉ ክቖመሎም ስለ ዘይክእል እንሆ ኣብ ድሕሪ ረብሓ ሃገር ክብሪ ህዝቢ ሕድሪ ሰማዕታት ዝብሉ ሓረጋት ተኸዊሎም እከይነቶም ከካውኑ ዓሰርተታት ዓመታት ሓሊፉሎ። ኤርትራ ዘይትግበርን ደጊሙ ዘይዝከርን መብፅዓታት ከጋውሑ ሰኸኽ ዘይብሉን ዘይሓፍሩን ወለደት እሞ ተዋረደት። ሓቂ ዘባህርሮም ፍትሒ ዘሸቑርሮም ወነንዋ እሞ ሓዘና ደበስ ርሓቖ ጓሂኣ መለሳ ጨነቖ ጎደናታታ ኣዳራሻታ በረኻኣን ቅርዓታን ጽምዋ ወረሶ። ብዛዕባ ዛዕለት ገለ ምባል ተደልዩስ ዘይተባህለ ንምርካብ ኣይተኻእለን። እቲ ዝተባህለ ኩሉ ሓቂ እዩ ማለት ከ ኣይኮነን። ድሕሪ ዝርዝር ኣስማት ሰማዕታት ኪንዮ ታሪኽ ገድሎም ኪንዮ መስዋዕትነቶም ዝተኸወለ ክንደይ ዛንታታት ኣሎ።
ክንደይ ዘይተነግረን ዝተዓብጠን ሓቅታት ኣሎ ብዛዕባ ዕላማ ገድሊ እምበር ፈረጻማ ገድሊ ምጽብጻብ ነውርዩ ክንበሃል ዝተረፈ የለን ከምኡ ስለ ዝኾነ ኸዓ መንግስቲ ናብ ኣደብ ዘይብሉ ስርዓት ህዝቢ ናብ ጓና ሃገር ናብ ብድመት ጸሪና ኣለና ኣብዛ ዕለት ቀዲመን ናብ ሓሳበይ ዝመጻ ኣደን ሃገርኔን ዝተኸፍለ ዋጋ ዝተሓልፈ መስገደል በአን ዘይዕቀን እንተኾይኑ እንታይ ፋይድኡ ዝብል ሕቶውን ግቡእ እዩ ኣደን ሃገርን ዝመሳሰላሉን ንሓድሕደን ዝዋኻኸላሉን ኣጋጣሚታት ብዙሕ ክንዲ ዝኾነ ኣደ ሃገር ትኸውን ሃገር ብኣደ ትውከል ንሓዲአን ዝተባህለ ንኽልቲአን ግጥም ይብለን ፍቕሪ ናፍቖት ሩፍታ ውሕስነት ኣብ ሓደ ውልቀ ሰብ ሓድሕዱ ዘይተኻኻእ ቦታ ይሕዝ ኩሉ ኻልእ ብኻልእ ተመሳሳሊ ነገራት ክትከኣን ከሎ ናይ ኣደን ዓድን ተራግን ብህላውአን ጥራይ ይመልእ እዚ ክንዲ ዝኾነ ንህላዊ ሃገር ኣደ ዝኸፈለቶ ዋጋ ጸብለሊሉ ይርከብ ኤርትራዊት ኣደ ኣብ ዓለም ካብ ዝተኸፍሉ ዋጋታት እቲ ዝኸበረ ኸፈለት ምእንቲ ህላዊ ዓዲ ምእንቲ ልኡላውነት ሃገር ምእንቲ ውሕስነት ወለዶታት ኢዳ ዝነገፈት ኣደያ እዚ ኩሉ ድሕሪ ምዃኑ ዝሰዓበ ድማ ኣብዛንታ ኣሎ ኣብ መዓልታዊ ህይወት ኣሎ እቲ ኩሉ ድሕሪ ምኽፋላ እውን እንተኾነ ናብረኣ ጸንከረ እምበር ኣይረሃወን ይትረፍ ንሓጐስን ተድላን ንሓዘን እኳ ወግዒ ረኸበትን ክብረት ኣይተዋህበትን ደቃ ሊኢኻ ዕረፈትን ሩፍ ኢላይ ደቀሰትን ውሉድ ናይ ውሉዳ ሓቒፋ ከተሰራስር ኣይከኣለትን ደኺማ ኣላይ ሸምጊላ ምርኩስ ኣይረኸበትን መኽፋል ዋጋ የብቅዕን ህዝቢ ካብ ከርተትን ሞትን ኣይዕረፈን ቁስሊ ሕሉፍ ቃልሲ ረኸሰ እምበር ኣይቀምረረን እቲ መስርሕ ምኽፋል ዋጋ ዝነበረ ባህጊ ተረካቢ ኮይኑ ይጸንሐን ምኽፋል ኣባላት ስድራ ነታ ዝተረፈት ስድራ ዝኸውን ሰላም ንምስፋን ኣይበቕዐን ምውናን ሃገር ካብ ምጥማት ሃገራት ማዕዶ ኣየድሓነን ህዝቢ ዓመት ሙሉእ ካብ ምባል ኣይተናገፈን ካብ ትጽቢትን ዕላማን መስዋዕትን ወጻኢ ኩሉ ከክፍኡ ኣብ ኤርትራን ኤርትራዊት ስድራን ተኻዕዩ በቲ ኻልእ ጫፍ ድማ እዚ ክውንነት ዘይረኣዮም ዝኽሕዱ ወይ ክርእዩ ዘይደልዩ መቓልሕ ዓማጺ ክዝምሩ ዕምሪ ስቓይ ህዝቢ ኣብ ምንዋሕ ዝተግሁን ንህለዉ ብዛዕባ እዚኦም ምሕሳብ ግን ክንደይ ይኸብድ ሰላምካ ዘሪጉ ኸይኣክል ጥዕና ዝኸልእ እውን እዩ ጭካነ ኣምሶልነት ነፍሰ ፍትወትን ስስዕን ደቂ ሰባት ክሳብ ክንደይ ናብቲ ዝኽፍእ ደረጃ ክበጽሕ ከም ዝኽእል ግርም ኣብነት እዮም ኣብ ነፍሲ ወከፍ ኣብ ኤርትራ ዝካየድ ዝኽርን ጽምብልን ኣብ ዝቐርብ መደረ ይኹን ኣብ ዝስማዕ ቃል ፍሉይነት ናይቲ ኣጋጣሚ ሓሰስ ምባል ልሙድ እዩ ዳርጋ ኩሎም ናይ ምምዳር ዕድል ዝረኸቡ ሰብ መዓልቲ ዘይጐስይዋ ነጥቢ ድማ እያ 1993 ኣብ እዋን ቃልሲ ንናጽነት ናይ ዝተሰውኡ ዝርዝር ኣስማትን ብዝሕን ዝተነግረላ ዓመት እያ ድሕሪ 10 ዓመት 2003 ድማ ኣብ ደባዊ ግጭት ሽዑውን ምስ ኢትዮጵያ ንውሕስነት ናጽነት ብዝብል ስም ናይ ዝተኸፍሉ ዜጋታት ኣስማትን ብዝሕን ዝተነግረና ዓመት ነበረት
ኣብ ክልቲኡ ኣጋጣሚ ዝተነግረ ቁፅሪ ስዋኣት እቲ ልክዕ ንሱ ጥራይ ኣይኮነን ናይ ዝብሉ ሰባት ሙጉት ኣብዚ ይጽናሕ። ኣብዚ ቁፅሪ ዘይኣተውን ስድራ ቤቶም ግቡእ መርድእ ዘይረኸቡን ስዋኣት ኣለውና ናይ ዝብሉ ወገናት ድምፂ ድማ ኣብዚ ንግዚኡ ነጽናሐዮ። እቶም ዓመት መፀ መዓልቲ ሰማዕታት ኣብ መላእ ሃገርን ወፃእን ብሓበን ተዘኪራ ንዝኽሪ መዓልቲ ሰማዕታት ጉዕዞ እግርን ማእተታዊ ንጥፈታትን ተኻይዱ ዝብሉ ዘውትራት ጸብጸባት እውን ሓዲግና ኣብታ ብምኽንያት ዝዕለት ዳርጋ ዘይትበኩር ምትካል ፈልሲ ገረብ ምስ በጻሕና ደው ኢልና ምስ እንሓስብ ሰብ እናበንቆስካ ኣግራብ ምትካልስ እንታይ ኮን ይቁንቁኝኡ ፍረጻማ ስውእ ኣበርዒንካ ሓድግን ስድራን ስውእን እናራሕራሕካ ንገረብ ማይ ምስታይስ እንታይ ማለት ኮን ይኸውን? ናብታ መድላይ ፍሉይነት ኣብ ኩሉ ኣጋጣሚታት ጽምብልን ዝኽርን ክንምለስ። ሰነ 2018 ድሕሪ 10ታት ዓመታት ዝተረኽበት ብርቂ ፍሉይነት ተኸሲቱላ ነይሩ። ነቲ መብጽዓ ኽሕድስ እምበር መብጽዓ ኸተግብር ርኢናዮ ዘይንፈልጥ ስርዓት መለሳ ነቲ ራህዋ ዝናፍቐ ህዝቢ ኸዓ ተስፋ ዝሃበ ኣጋጣሚ ጻውዒት ምፍራስ ጽልእን ቂምታን ምስ ኢትዮጵያ እቲ ዓብ ፍጻሜ ነቲ ዕለት ጥራይ ዘይኮነ ንብዙሕ ነገራት ፍሉይ ክገብር ዝኽእል ርዝነት ነይርዎ። ናፍቖት ሰላምን ርግኣትን ዘይብሉ ባህጊ ሰናይን ውሑስ ጉርብትናን ዘይምነ መን ከይህሉ ርእሲ ዓመፅቲ ዝኾነ ኢሳያስ ኣብቲ ዕለት በቲ ዝተረኽበ ሓድሽ ዕድል እምብዛካ መፈስሆ መስለኒ ነቲ ዋናቲ ዕለት ዝኾነ ዛዕባ ግዜ ይረኸበሉን ኣብ ክንድኒ ይቕሬታ ንጸርፍን ሕንሕንታን ዓጥቐ ኣብ ኣንፈት ሰላም ዝንጸፍ ሓድሽ ጽልኢ ምእዋጅ መረጸ ክምካሕን ጥፍኣቱ ናብ ካልኦት ከጸግዕን ሓረየ ክሳራን ሃስያን ኤርትራ ሓዲጉ ብዛዕባ ክሳራ ጎረቤት ሃገር ክትንትን ፈተወ ምሕደርኡን ወዛልነት ውሻጡን ጎስዩ ናብ ቤት መንግስቲ ዓበይቲ ሃገራት ክመጣጠር ዝያዳ ቀሊሉሉ ቀጺሉ ናይ ህዝቢ ኢትዮጵያ ድሌት ንስኒት ምስ ኤርትራ ሓድሽ ምህዞ ኣይኮነን ኣብዚ መወዳእታ ክስደድ ዝጸንሐ ኣወንታዊ ምልክታት ከዓ መግለጺ ናይቲ ህዝባዊ ሕርያዩ ክበሃል ይከኣል ተመላላእነት ናይ ክልቲኦም ህዝብታትን ሃገራትን ክልተኣዊ ሓበራዊ ረብሓታቶምን ዕብየቶምን ንልዕሊ ክልተ ወለዶታት ዝደኸብናሉን ዝተሰዋእናሉን ብፁዕ ዕላማ ስለ ዝኾነ ከዓ ብንጥፈት ንጸምደሉ ቀዳምነት እዩ በለ ኣብ ምዝዛም ድማ ከም ንእግረ መገዱ ክሳብ ንሓርነት ከቢድ መስዋዕቲ ዝኸፈልናሉ ድሕሪ ሓርነት እውን ንድሕነት ልኡላውነትና ሰማዕት ዝሕለፍናሉ ስለ ዝኾነ ሕጂ ብዝያዳ ክንሰርሓሉ መብጻዕናን ሞሳ ሰማዕታትናን እዩ ወሰኸ ከምታ ቃሉ ድማ ኣብዚ ሰዓበ 3 ዓመታት ካልእ ገጽ ናይ ክፍኣቱን ውጥናቱን ኣርኣየና ኩሉቲ ኣብ ዝሓለፉ 10 ዓመታት ኣብ ኤርትራ ዝተገብረ ዓመፅ ዝሃለቐ ትንፋስ ዝተረኣየ ጥሕሰት ዝፈሰሰ መዓት ሓደ ብሓደ ብዝኸፍአ መልክዑ ክድገም ወሳኒ ግደ ተጻወተ 20 ሰነ 2021 ኣብ ምኽባር ዝህሉ ፍሉይነት እምበኣር ኤርትራዊት ስድራ ከብዳ ሓቂፋ ናይቶም ኣብ ዘይጉዳዮም ተዳጒኖም ንዝጠፍአን ዝጠፍአትን ውሉዳታ ዘቕብጽ መርድእ እናተጸበየት ይዝከር ምህላው በቲ ሓደ ህዝቢ ኤርትራ ናጽነቱ ኸምጽእ ልኡላውነቱ ከኽበር ብሓፈሻ ኣንጻር ዓመፅቱን ወረርቱን ካብ ምቅላስን ምስዋእን ናብ ልኡላውነት ካልኦት ኣብ ምድፋርን ምውራርን ኣብ ዝሕንኽ ታሪኽ ናብ ሞማትን ኣብ ዝሰጋገረሉ ጊዜ ይዝከር ምህላው ኸዓ
بتخالق أذانا يلوم 10 سنة فليتيا كمتي حرقي دقتهم نناصنتن مقامن هاجر زتسوؤوا أبتي بدليت والكسبات شحن 998 زولعه دوباو ግጭት ከም ዝጠፍኡ ዝተገብረ ደቂ ካልኦት ኣብቲ ዶባው ረጽምዝ ተሰውኡ ኣብዚ ሕጂ ህልኽን ቂምን ውልቀ ሰባት ንምዕጋብ ልኡላውነት ካልእ ሃገር ደፊርካ ዝግበር ዘሎ ኩናት ምህላቆም ዝትርኽ ዛንታ ምስማዕና ድማ ኣይክተርፍን እዩ መብጽዓ ኣብ ክንዲ ምትግባር ምሕዳስ ዝጭርሑ ስድራ ብሬስካ ገረብ ምትካል ዝበህሪኡ ስርዓት ከይተጸርገ ንብዓት ኤርትራዊት ስድራ ዘፊፉ ምርኣይ ካብ ሕልሚ ይሓልፍን ይርጋለም ፍስሃ እዚ ሬድዮ ኤረና ድምፅ ራድዮ ኤረና እዩ መደብ መንስያት ኣብ ሬድዮ ኤረና سلام زخبركم سمعتي راديو إيرنا بحفشة بفلاي كأمر منسيات كما يتقنيو امباركس نعهم يخوني أمزبلنا مدبات حزنا أبساعتنا ترخيبنا لنا كسافت أمي مدبنا مسانا خدس أنحو بخبر زعدمكم أخبرت محارئة سنايت أنحوت مدب منسيات عبريدي إيرنا بلعلي حوي بتحتي أمدامن دنبخ بون تفليحو وجع يبهالالو كتقوصاصرو أزي قليلي أرجليوس ما نابندامن جزا أتيو ويوتيو بنصور كتلليو أتشجرن ساعات أتو خوينو صحايا معربا أبتي فيت ندعلو بويزولو جزاوتي لباو دقام سسافحت أدي أبتا حنتن أنكون دكان دعلو بوي كنا جول الدات نوشتي أبوي كأن قدام شنخ صعدا قابي يتونزفو أبتنوح بمران ستتقلقو ومبرو كفلو وخعيبلو من ينتزي بس تحتينا زحلف زلو أبوي نبتي بتحت الدنبه زحلف عينو جمتلو كلالنا فتنة ندي حتى أتم سبعي عيركم ديخم باشا بخلص إن دخي كونا تايدا معالكم دايبلني نسوم سدي عيرم يمزخونو انو ندو بتروم تخيلهم بركم كبصحو ساعة دليو تقبيتهم أدياس عيبا كم فرانا نخصت انتاي دا أخي قبرو دك أملوكي مامام اتن لتاي سنتاي تريفوان كتسأللا بينن كتفتفان دين زو على زلوا أبوي قرر أود حرم زراق دمتو واقورنا عبيلو كموت موت كرسي كاب حمام رئيسو كواس تبهله مسولون ديو انتاي دا دليخي ازو كواس بتصنع دنبو ملو قلعت عبيم دادا ولاد مخان مخونو اب مونغو دينا بوين هاندبت عم يقصد تاسفنه ادينا تسقطا تسبر زدليت كتمثل انت قلعه حمد كزيت لقلقيو كان بت حمد كتسحترزو عالكيو تحضري نحاوسي كدحنني نبوي أجارو أطبق أبيله مليسة تسقعكو دحرايك جدده اترقص حلف الدورونات تسكيمو أبو خجابي أمي تبلاش ولهم أنت سبيت تبلاش بيكي بتصحيخي قول عندي كسيل كندس معيا جورزو قال كوين أنتي تعرفوها أدينا بوين بزعباي بستل على رأستي سميرو ما يفلتونيم أدي دحرت بزعباي جميراتو زنبرت زربا انتاي كم تسعب أزير قصنيا نبركو انت زي تقاقي نساون نتزز بيو زنبركو كي رخبكو زبلت النخم زي قبر رقصنيا زنبرت تمثل هاساس ورق أو حبرت صحي كاب تعرف اللو زنبره سلومن سمرن قزاوتي النار أنايو تأفأ مريت نايت المات دني أنت ألاليوه بيمانن بتصقامن هدوء شوشو تانفاس كفاتس يجمره أنا أدي كمونا بوي هدوء نفاس الناس تامقرنا أبننا يبعلنا عالم زدحلنا مثلنا
هندبت مملكتيتو إيدي نقدميت وديته أبو أو تبقدميت زلو أشعلي بعري تريق اللي خادو أبو تريق اللي خادو أينا يبرهان قولي اتنتو ما بعرتارا مريحوهم زلو رئيوان ناي رأيون كير رقاقسكو نسي يبقى دامي نبريه بعرينا أبدي قادو في إتيو رئي خايدو سبيحيو يزولو أتو قولي أبي لي خريقو أبقدمي إزولو مني خبز وعل زولو سبأي مسبلت هادي أبوي حاوس خغنحا قصو زيرو نخالئيتات تملكتا أبوي قصو غنا نابكالئ مأزن كي زره أدى ود خاطي خب عنጨይቲ أدي بسنباد كاب تخفيلاتو زنبرت دكا بدت بلت مرحبا حنق ودي تكالو علو ديو تدفألو أبيد الله أقريبا أبت مربا غزانا عينا على أخطو باتن هلكي اتو ما بتقول تسرعي مزلو دكتوريو ما لخدو مبالك على تسرعي زلو أدقنايو الله أو أحيخي كابي دا أبوتك الكلالي خيو تودي دا أبلو مستو ما وداتالو أحد ربي له ملسكولا سمعتنا دي سمعتنا كي رقاقسكو نقد ميكو قوي جمركو أتقول عنا بيدليخي أديج أدرت كسبلي لبوان فرحتان الناس عبت اللي بقصبت قل كنقت تتحاسكو الشابي دما قدنا حليفة تساقركو أما أكلتهم عسرت زخون من أسي زنبر أياي بنهري متسي كسع زننو تتأمتأمكو أأزانو ببتري أما حلاليفو أما أقرو تسكيمو زنبر عنسيتي زمال أسانت أخ أبولو وتأتبلكو برهاني يتخليني خقدافي كبيدي كبل تقاومني حابن نترح حابن يخلي كبل مسنت إنتي تمحت أنكو كم زي كألو رقص أن يخلو فقادي ملأ نوح كيسا قمكو كابن نابن حفف كبلو متجمركو بزي حتو تقبلو مليسو أما أقرو سؤالو إنكن تدليغي زناي ما يجري كان حازيو أبوي نتسألو سبسيبو أب أفدق قدويلو أديك أبو شات مقبل وداز خون هاتي متى يكتبل تسأنهنا زيتي تالمت بوتو ممعداون متصباين أي قوارتون اتتسبيت عمتات نبره أنا خاء أب أقرب بوي كوف مبال قديفة رأسيك إلى أما عردي كوف قبل جمركو بهرفان قويخ قبولو زنافق أياي كاء أب حلميت راح يجبت أونيره أبوي اتكوا بحساس سب كم زحالفة زفلت زنبرة عينتو تقاريدو أبتسبيت كوينو عينتو تقليلو مرأي كأبيو جمرة نتسألو سبسيبو مشت زقبولو عقبا مريم ودو أم تصباين كله ولاون ملس تسبيت ترخيبو انت تملسه من لا يخيسن تسفخي قرصن أب شغلوت أتو أديك بتحتونا كم سبيت بوي باشاي بخرطين بين خته تفتف جميرة نبرت مستي مشت كم مأكل كلهم من إسيات بكايدو على لي أختوصو التسبيوز نبرت حساس للدودا عقبا مريم وقحو خصاب زعرب كتعلل جمرت عدي نعقبا جاكي نزوحت قدقاد كهلو خمزي كئل أبرئس شغلوتا رقص أنيا نبرتمو أبحث سنوتو مقرس إجاز خون كرجات تسفي نبرت كابو حليفة خاء مرعات كتناديلو حسوت بالنبرت حدا أوان اندا برهان زبهالو سدرابيت كيدا قالو من عقبا ودا حسياتا خمزلا نخالق كيهبوا تلابياتهم كم استملست أتصبيق أمس قبسكو سمعي نيرة أدين عقبا مريم كتولد شو عتا معالتي كم استسعرت كتعللن كلا نتحساس للدودا أبقالات سما نمحق أفز نبرهن تقينت وسيخة انك تزارب تمال مشت زقات أما فتس أمي خسع زمسلكا أبا أمرخات سئلالكا أبلالعو أكايدو التنافسو كي ترافخ الدقاقم موعال نابر أقبرتو عقبا مريم أبوريز بهال جنبار كمزلو أبتاز الأخا دبدابي نجيرو نبرة أوشت أخا سل نبرت أبتاز سئلي جب كوينو أبحانت تانك تسقيلو نبرة اتمسكينات أمامتو ترح كاب كله كونو أي تغيرن أي انت عقبا فقرز فلفلا
ቆላሕተ እንከኣ ናይ ፈራሕ ቆልዓይን ዝመስላ ኣብ ኢዱ ኸኣ ራድዮ ነበረት ኣደይ ነታ ስእሊ ብምሕር ምርኣያ በታ ራድዮ ዝዝረብ ዝነበረት ሰምዖ ዝነበረት ክትመስል እዋይ ዝወደይ ንምንታይ ኢሉ ዳኣ ራድዮ ሒዝዎ ትደጋግም ኣብ ካልእ እዋን እውን ካልእ ተስፋ ዝሓዘት ደብዳቤ መፅያ ነይራ እዛ ደብዳቤ እዚኣ ክትመፅእ እንከላ ኣደይ ንደቃን ንጎረባብታን ፀዊዓ ኣኽፊታታ እቲ ኩሉ ኣብታ ደብዳቤ ዝነበረ ሰላምታን ፅሑፉን ከዓ ሰሓቕን ንብዓትን እናተሓዋወሳ ትሰምዖ ነበረት ኣደይ ዕቑባ ካብ ገዛ ወፂኡ ተመሲሑ ዝረር እውን ስለ ዘይመስላ እቲ ወታደር ኮይኑ እየ ዘስምዕ ቃንኡ ክርትም ክሳዕ ትብል የስሕቓ ነይሩ ኣደ ሕጂ ኣብ ከባቢ ኣስመራ ክንቅየር ስለ ዝኾንና ንራኸበሉ እዋን ርሑቕ ኣይኮነን ኣጆኺ እዚ ተስፋ እዚ ኣዝዩ ዓብ ነበረ ኣደይ ግን እታ ደብዳቤ ተነቢባ ምስ ተወድአት መይቱ ተባሂላ ዝተረድአት ክትመስል ኣምሪራ ኣልቀሰት ኣደይ ሓቃ እያ ነይራ እቲ ተስፋቲ ንኸብዲ ወላዲት ክጥብር ከም ዘይክእል ርግፀኛ ነበረት እቲ ተስፋቲ መተዓሻሸው ጥራሕ ነበረ ዕቑባ ኩናት ቅድሚ ምውድኡ ይኹን ድሕሪ ምውድኡ ከም ቃሉ ኣብ ከባቢ ኣስመራ ኣይመፀን ቃል ኣደይ ከዓ ወደይ ብላዕልን ብታሕትን ሓዊ በሊዕዎ ጥራሕ ኮነ እቲ ሓውቲ እናዘከረት እንክትሽቁረር እንታይ ምዃና ይርዳእኒ ነበረን ዳሓር ግዳ እንታይ ማለታ ምዃኑ በረሃለይ ሓቃያ ቡሬ ዝበሃል ቦታ ንባዕሉ ከም ሓዊ ዝባላዕ ኩነታት ኣየር ከለውስ ቦታ ኮይናትካ እዩ ዕቑባ ከባቢ ኣስመራ ምምፅኡ ሲትረፍ ካብታ ዓዱ ክሳዕ ዝመስለና እንደጋግማ ዝነበርና ስም ማለት ቡሬ ዝመፅእ ዝነበረ ደብዳቤ እውን ካብ ዘይመፅእ ዓመታት ሓለፈ ንዘይ ምምፅኡ ከዓ ተለማመድናዮ ኣደይ ነቲ ኣቐዲማ በፂሓቶ ዝነበረት ዘራ ጉደላ መርድእ መፅኡ ንሱ ከዓ ወድኺ ብጅግንነት ተሰውኡ ዝብል ነበረ ኣቦይ እውን እቲ ኣብ ገበላ ኮንካ ትፅቢት መልሲ ከም ዘይብሉ ኣረጋገፀ እሞ ጓሂ ተማሊኡ ሰዓበ ኣደይ ክልቲኦም ሲናቶም ነደይ ምጥፋእ ዕቑባ እንተዘይኮይኑ ጅግንነቱ ዶ ታሪኹ ዶ ኣይርዳእን እዩ ምክንያቱ ዕቑባ ማርያም ነደይ ሃገራ እዩ ብድሕሪኡ ሃገረይ ትብሎ ዓደይ ትብሎ ዓይነይ ትብሎ የብላን ኩሎም ዝወለደቶም ድሕሪ ትሕሳስ ልደወዳ እዮም እንሆ ከዓ ጫፍ ጓሂ ኣኾነ ነደይ ዓለም ብምልእታን ተጠፈእቱን ካብ ዕቑባ ማርያም ወዳ ከም ዘይትበልፅ